ماكو جواب. ها اخوتي، ها ها اخوتي، ها ويا داعش عباس ويانا. بيرغ العباس جيت القاح تشتم ريحتي بيا شاد راسي. بيرغ العباس جيت القاح تشتم ريحتي بيا لونهن. انا والساتر ضرايب على الرصاص بنسمع الجيلات تصيح بصوت عين. انا والساتر ضرايب على الرصاص بنسمع الجيلات تصيح بصوت عين. الحلة والطفيل ما جابوا رجيج، الحلة والطفيل ما خربوا رجيج. الما يقص الحشد لابد، الما يقص الحشد لابد. جبت عمر سنين خادم للحسين، كلكم خدام الحسين. جبت عمر سنين خادم للحسين، وهسه ويا حسين طالع للحشد. اخذها ها طارش قل السيد، هاي طفيلك بالميدان. طارش قل السيد، طارش قل السيد. الحر لا يجي يوم، يجي يوم ونصل مشاية للسعودية ونزور أرض البقيع ونضحك على الوهابية. إن شاء الله بذاتكم بذاتكم. يجي يوم، يجي يوم ونوصل مشاية للسعودية ونزور أرض البقيع ونضحك على الوهابية، ونزور ارض البقيع ونضحك عليها ان شاء الله زودكم. ان شاء الله، ان شاء الله، يلا. هذا هذا هذا. لبيك يا حسين، لبيك يا حسين، لبيك يا حسين. 60. يجي يوم. اسمع اسمع. يجي يوم، يجي يوم ونصل مشاية للسعودية ونزور أرض البقيع ونسحق علوها، ونزور أرض البقيع ونسحق علوها. وخل أقول لك هالأمر محتوم عنده وصافي النية، خل أقول لكم هالأمر محتوم عنده وصافي النية، بس ننتظر مراجعنا يدق بيده عوجيه، بس ننتظر مرجعنا يدق بيده عوجيه. اخذها ها بس السيد يامر تلقى شيعة هناك الزور، بس السيد يامر. يا حسين. ابشر ابشر السيستاني يوم الضيق. لا اريد جواب شباب، شباب اريد جواب، انا متعب. ابشر يا علي السيستاني يوم الضيق، مثل هيجة اسود على المنايا نهيج. بويا مثل هيجة اسود على المنايا نهيج. داعش نعتني له بركضة طويرج، بويا داعش نعتني له بركضة طويرج. ها خوتها، لا لا شباب، ها خوتها، وبالموصل ثورة نسويها، بالموصل ثورة، وبالموصل ثورة، وبالموصل ثورة، وبالموصل ثورة. خادم خادم، هواي عندنا مجاهدين يستاهلون، نعطيهم الشم خطوة ومنا هوسه. ابشر يا علي السيستاني يوم الضيق، ابشر يا علي السيستاني يوم الضيق، مثل هيجة اسود على المنايا نهيج، مثل هيجة اسود على المنايا نهيج. بويا داعش نعتني له برقبة طويرج، بويا داعش نعتني له برقبة طويرج. ها خوتها، ها خوتها. شباب شباب شباب، لولا المجاهدين والجيش والقوات الأمنية وين صار حالنا؟ ومرجعيتنا المباركة. بويا صدر أمر الصلاة، صدر أمر الجيش. هناك بدأت تستعد.